السلام عليكم. الدرس ديال اليوم نشوفو حروف الجر لي بريبوزيسيون. ما هي حروف الجر؟ حروف الجر هي حروف تربط الكلمات ببعضها البعض. ناخذ بعض الأمثلة. en face de أمام، derrière خلف، avant قبل، après بعد، à l'intérieur داخل أو في الداخل، avec مع، sans بدون، à l'extérieur خارج، sur فوق، sous تحت، sur حول، يعني كاين sur و sur كل وحدة والمعنى ديالها. contre ضد، et واو العطف، comme كما، entre بين، mais لكن، pour من أجل، dans في، à partir de من خلال، au lieu de بدلا من، près de قرب، depuis منذ، à إلى، jusqu'à ce que حتى. نشوفوا دابا بعض الأمثلة. à في أو إلى حسب سياق الجملة. je vais à la maison، أنا ذاهب إلى المنزل. à تعني إلى حرف جر، أنا ذاهب إلى المنزل. je vais à l'école، أنا ذاهب إلى المدرسة. كذلك هنايا à تعني إلى حرف جر. je vais c'est le verbe aller. le verbe aller. troisième groupe. à l'école تدل على المكان، le lieu. je vais à l'école، أنا ذاهب إلى المدرسة. sur فوق. un exemple. le cahier est sur la table. le cahier est sur la table، يعني الدفتر فوق الطاولة. الدفتر فوق الطاولة. la préposition sur تعني فوق. كذلك لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم كل جديد، وشكرا لكم. sous تحت. sous تحت. ناخذ un exemple. il y a un chat noir sous la table dans la cuisine. يوجد قط أسود تحت الطاولة في المطبخ. dans في أو داخل. ناخذ مثال. il y a le chat noir sous la table dans la cuisine. يوجد قط أسود sous la table تحت الطاولة dans في المطبخ أو داخل المطبخ. كذلك dans تدل على المكان. près de قريب من أو قرب. ناخذ un exemple. votre maison se trouve près de l'école، يعني منزلكم يوجد قريب من المدرسة أو قرب المدرسة. près de l'école. نشوفوا دابا loin de بعيد عن. ناخذ un exemple. votre maison se trouve loin de l'école، يعني منزلكم يوجد بعيدا عن المدرسة. loin de l'école يعني عكس près de. loin de ضد près de العكس ديالها. نشوفوا دابا la préposition à côté de، يعني
بجوار، بجوار. كذلك تعبر عن المكان. ناخذ un exemple. Votre maison se trouve à côté de l'école. يعني منزلكم يوجد أو يقع se trouve à côté de l'école قرب أو بجوار المدرسة. نشوف دابا en face de أمام en face de أمام. مثال Votre maison se trouve en face de l'école. يعني منزلكم يوجد أو يقع أمام المدرسة en face de أمام المدرسة. كخلاصة les prépositions حروف الجر عندنا a في أو إلى حسب سياق الجملة تدل على المكان الزمن. كذلك sur فوق تدل على المكان. sous تحت كذلك المكان. dans في أو داخل حسب سياق الجملة تدل على المكان. entre بين كذلك تدل على المكان. كذلك près de قرب أو قريب من كذلك تدل على المكان. loin de بعيدا عن المكان كذلك. à côté de بجوار أو قرب كذلك تدل على المكان. en face de أمام المكان. يعني هادو هما لي بريبوزيسيون اللي شفنا اليوم. نتمنى يكون عجبكم الدرس. لا تنسوا الاشتراك في القناة وإلى اللقاء.